أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ما أعبد ولا اور نہ انتم تم عابدون عبادت کرنے والے ہوں ما اس کی جس کی اعبد میں عبادت کرتا ہوں۔ قال رسول الله صلى الله عليه وسلم إذا أنفق الرجل على أهله يحتسبها فهو له صدقة. قال رسول الله صلى الله عليه وسلم إذا أنفق الرجل على أهله يحتسبها فهو له صدقة. قال رسول الله صلى الله عليه وسلم إذا أنفق الرجل على أهله يحتسبها فهو له صدقة. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جب آدمی اپنے اہل و عیال پر ثواب کی نیت سے خرچ کرتا ہے تو یہ اس کے لیے صدقہ بن جاتا ہے۔ صحیح البخاری حدیث نمبر 55۔